من بیمار بوتگاں، تپ بتا اور سرینا سک درد کتا، نوں واسطہ جائز ہے روچگا پروشاں؟ جی منی برات و عزیز، اللہ تعالی قرآن مجید تا فرمائنی، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، ہر کس کہ بیمار بی یا مسافرے، آئی واسطہ کہ است اجازت ہے کہ آ پدا اشی بدلہ بداری، یعنی روچگا بوارت و بدلے بداری۔ تو اے بیماری کجا بیماری ہے؟ چونکہ قرآن و سنت اے بیماری نام نہیں، پرچہ بیماری باز ہے۔ تو ہر ہما بیماری کہ آ کہ استیں روچگ وجہ آئی بیماری زیادہ بی یا آئی ضرر نقصان رسی یا بعد مشقت و تکلیف، ہنچ تکلیفی کہ آ برداشت یعنی چہ ڈن بی، گڑا کستیں آ روچگا پروشت کا۔ مثلا یکی کم کہ پشا کہ ہا انچو تکلیف نہ، آیا روچگا نہ پروشت، بلے ہنچو کہ واجہ گو تپ ہیں، تپ کہ ہستے اے باز برز بی بی، اے باز ضرر و نقصان ہے اور مشقت و تکلیف ہے، اشتو کا ہست چم واسطہ اجازت ہیں، اے ٹیم با کہ مردم تے روچگا بوا، بیمار واسطہ اے اجازت دات اور اشی بدلہ بداری، اے معذور ہے۔ واللہ اعلم۔